سلام علیکم برادران عزیز و هموطنان گرامی قدر، خوش آمدید به کانال ما. اینک زمان رسید که درسی تیار کرده امروزه را به خدمت شما برسانیم. درسی که ما تیار کرده بودیم درس زبان ترکی، بسیار یک موضوع مهم که برای هر یک نفرایی که بر طرف ترکیه میخواهند بیایند با اونا لازم می شود. این درس مهم را میخواستم برای شما انشاءالله برسانم. با هم خاطر برادران عزیز با دقت گوش بکنیم و هر یک چخیلی که گفتیم هر وقت تکرار میکنیم. باز هم برای شما میخواهم برسانم به دقت شما که برادران عزیز یک دفتر و یک روچکه گرفتن برای شما خیلی فایده کلان دارد. وقتی که شما هر درس هایی که نوشته میکنین، اون درس ها در ذهن شما خوبتر داخل می شود، خوبتر جا می گیرد. با همون خاطر برادران عزیز، بسیار انسان های هستند که به طرف ترکیه حرکت میکنند میآیند و در اینجا زیاد با پریشانی ها دچار می شوند. یعنی زبان ترکی را نمیدانند یا اینکه مقصد نمیدونن چیکار بکنن. از تاجیکستان پیش از آمدن کوشش میکنن یگان نفر پیدا بکنه که در ترکیه بیایه اون از ایرپورت بگیره و مقصد او را یاردمش بکنه. به همون خاطر بعضی ها خیلی زیاد یعنی مشقت میکشن. به همین خاطر برادران عزیز من خواستم که این درس را برای نفرانی که به طرف ترکیه میآیند عذاب نکشیده بیایند کار خودشان ببینند. به همون خاطر من این درس رو تیار کردم به خدمت شما میرسونم انشاءالله. برادران عزیز خداوند مهربان ما و شما رو نگه بداره. یک مثلا اومدیم به ایرپورت، در ایرپورت از سمالیات فرو اومدیم، ایرپورت بیرون شدیم، تماجنی را گذاشتیم و ایرپورت بیرون شدیم، نمیدونیم که کجا بریم. اما در فکرمون هسته که بریم یگون مثلا بریم در یگون گستنیڅه شبمون روز بکنیم، شرپری راه بروریم، یگون بانیه بکنیم، دوش بگیریم، خودمون تیار بکنیم برای یک مثلا کال باری بیزنس، برای این بارخری و چیز تیار بشیم. یعنی خب مثلا ایرپورت پیاده شدیم، برآمدیم ایرپورت، تاکسی از اونجا میریم به طرف تاکسی. با تاکسی چی میگیم؟ سلام علیک میکنیم. میتونیم بگیم که سلام علیکم یا اینکه مرحبا یا اینکه مرحبا. اگر شب باشد میتونیم بگیم، یا بیگاه باشد میتونیم بگیم hayırlı akşamlar. یعنی hayırlı akşamlar، شب خوش. یا اینکه صبح بخیر میتونیم بگیم günaydın. یا که روز باشد روز بخیر میتونیم بگیم که iyi günler، hayırlı günler. به این طریق میتونیم به اونها یعنی سلام بکنیم. از همه خوبتر و یعنی ساده ترش این است که ما و شما میگیم که مرحباlar efendim. Taksi istiyorum. Tamam. بعد میپرسه برای شما که nereye gitmek istiyorsunuz؟ یعنی nereye gitmek istiyorsunuz؟ یعنی کجا میخواهید برید؟ ما و شما در جواب چی میگیم؟ بنا اوتل لازم. یعنی برای ما یک گستنیڅه در کار است. برای شما میپرسد که مثلا میپرسه که هر هنگی
yani tercihiniz var mı? Tercihiniz var mı? Otelde tercihiniz var mı? Yani یگان وی برداره برای یگان هتل مخصوص هسته که بره میخوای یگان هتل مخصوص بره و از بس که ما و شما مقصد یکم بار میاییم یا اینکه دیگه وقتا هم اومدیم در یگان گستنیسه نایستادیم نمیدونیم یگان گستنیسه ما و شما چی میگیم فرق نداره کدام گستنیسه که باشه میشوم fark etmez herhangi bir otel olsun yeter yani شما میگیم که fark etmez yani fark ندارد fark etmez herhangi bir otel olsun yeter yani fark ندارد کدوم هتل باشه کدوم گستنیسه باشه میشوم خب در تاکسی شیشتیم تاکسی ما و شما را میبرد به نزد یک هتل میبرد ما و شما نگاه میکنیم در رو آینش در بعضی تاکسی ها در آینش نوشتگیه در زیادی تاکسی ها نوشتگیه که چانسم کار کرد چانسم شد رفت پلی شما بعضی ها میتونن که فریبم بکنن از آدمی که نو میآید از اون ترکی را که میبینن که یابانجی است بیگانه را یابانجی میگن آدمی که پریجیه را میگن یابانجی از او زیاد سوم میخواهند بگیرن مقصد بعضی ها بسیار مقصد میخواهند که فریب بکنن اونجا رو نگاه میکنی چانسم است بعد میگو که نقدر tuttu yani چانسم شید آمدن ما با اینجا سومتش بعد باروش yani şükür guzari میکنی yani rahmetش میگوی teşekkür ederim Allah razı olsun Allah razı olsun Allah işime razı باشد یا اینکه teşekkür ederim Allah razı olsun یا اینکه teşekkür ederim خب رفتیم با هتل در هتل در آمدیم در گستنیسه در آمدیم ما میخواهیم که با او آدمی که در اونجا نشسته است با او صحبت بکنیم و از او میخواهیم یک مقصد کامنت بگیریم برای او چی میگیم میگیم مرحبا او در جواب برای ما و شما میگه مرحبا و برای ما و شما چی میگه hoş geldiniz efendim buyurun hoş geldiniz خوش آمدید efendim yani جناب خوش آمدید جناب بفرمایید buyurun بفرمایید خب ما و شما در جواب چی میگیم boş odanız var mı boş odanız var mı yani boş odanız var mı boş oda yani یک boş odanız var mı یک komnatay خالی دارید komnatay خالی دارید هستک برای ما و شما اگر باشه komnatay خالی چی میگه evet efendim هستک جناب evet efendim boş odamız var komnatay خالی داریم komnatay خالی داریم برای ما و شما چی میگه lütfen iltimos şu formulu doldurunuz یک دقیقه من برادر کوب در برات پول تاجیکستان چی خیل پارتون برادر پول از همین ترکیه میخوای به تاجیکستان روان بکنی از ترکیه اگر بخواهی به تاجیکستان سوم روان بکنی بانکی PTT میگن از همونجا رفته روان میکنی از بانکی PTT خب برادران عزیز در چی گفته بودیم میگه لطفا şu formu doldurunuz التماس همین انکت را پر کن همین انکت را پر کن خب انکت را پر کن میگه teşekkür ederim rahmat همین انکت را پر کن میگه بعد میگه که teşekkür ederim rahmat buyurun oda numaranız yani
номери комнатаи шумо. Дар дастат калита метиҳад. Формула долдурма недир. Чӣ хел формула чӣ мекунем? Дар ҳамун формулае ки метиҳад дар унҷа навиштагӣ аст масалан ки ад ном. Ад ном. Сояд фамилия. Ад ном сояд фамилия. Ному фамилия. Довум ери. Дар ҷое ки навиштагӣ бошад ки доҳум ери. Дар ҷои таваллуд, дар куҷо таваллуд шудагӣ ҳастӣ? Доҳум ери, дар куҷо таваллуд шудагӣ ҳастӣ? Ҷои таваллудта мегӯй. Доҳум таърихи яъне рӯзи таваллудта, моҳи таваллудта. Доҳум таърихи. Рӯзи таваллудта яъне дар унҷа навишта мекунӣ. Масалан, кадом рӯзе таваллуд шудагӣ боша, ҳамонро навишта мекунӣ. Э-поста гуфта, дар ҷое ки э-поста навиштагӣ бошад, э-поста ҳамун чиро навишта мекунӣ. Ҷои эмайлта. Ора нанависиям мушкил надорад. Телефон, номери телефонта. Хоб. Дар инҷа дар як ҷои дигаш навиштагӣ масалан ки ӯлка. Ӯлка яъне аз кадом давлатӣ? Аз кадом давлат омадагӣ? Ӯлка номи давлата масалан аз Тоҷикистон бош. Мегӯяд ай Тоҷикистон. Шаҳр ай кадом шаҳр омадагӣ? Хоб, шаҳр. Номи шаҳрта менависӣ. Гириш таърихи дар ҳамин чиз отел кай ода гирифтӣ? Яъне кай комната гирифтӣ? Рӯзи кадом таърих дуромадӣ? Ҳамонро навишта мекунӣ. Гириш таърихи. Чикиш таърихи яъне чанд қа местӣ? Кадом рӯз аз ҳамин отел мебироӣ? Аз гостиница мебироӣ? Гириш таърихи, чикиш таърихи. Бародарони азиз, ин буд ҳамин мавзӯи муҳиме ки мову шумо ба ин мавзӯъ дучор мешавем. Вақте ки дар Туркия биёем, дар ҳамин мавзӯъ мову шумо дучор мешавем. Ба ҳамин хотир хостам ки ҳамира ба хизмати шумо бирасонам. Ин бародарро ку мо дар саволаш ҷавоб бигӯем, бисёр хуб мешавад. Як моҳ мешавад ман бародари азиз, дар бораи документ кардан иншааллоҳ ман ин мавзӯъро хуб тайёрӣ дида аз бародарон, аз рафиқон ки дар ин ҳамин кор чизанд, яъне сару кор доранд, аз онҳо пурсида барои шумо иншааллоҳ равон мекунам, гап мезанам. Хоб, дар ин хотир дар ин масъала метавонед ки дар инстаграми ман подписатсия кунед. Аҳмед Азиз. Дар инстаграми ман Аҳмед Азиз. Дар ҳамунҷа диромада подписатсия кун. Дар унҷа иншааллоҳ мо метавонем ки ба тариқи паёмак, ба тариқи сообщений ба шумо иншааллоҳ дар унҷа суҳбат бикунем дар ин масъала. Мо шумо шаҳрвандои Тоҷикистон дар Туркия метавонем ки 90 рӯз бе регистратсия бигардем. Агар мо шумо мехоҳем ки регистратсия бикунем, яъне дар инҷа агар мо шумо бихоҳем ки регистратсия бикунем, документ бикунем, метавонем ки 2 моҳ, 1 моҳ мондагӣ ба тамом шуданша мақсад чиз бикунем. Регистратсияда бирем, заявление бинависем. Агар мо шумо дар инҷа истоданӣ набошем, метавонем ки мақсад 3 моҳ бигардем. 3 моҳ тамом нашуда, 1 рӯз, 2 рӯз мондагӣ, 1 ҳафта мондагӣ метавонем ки бигардем, бирем ба ватан. Не ки агар дар инҷа мақсад мо шумо монданӣ бошем, бихоҳем ки дар инҷа бестем, кор бикунем, дар корбори ҳамин Туркия зиндагӣ бикунем. 2 моҳ гузашт, баъд дар мақсад метавонем ки бирем дар регистратсия заявление бинависем, мақсад документ бикунем. Бародари азиз, инстаграми маро пайдо кун. Аҳмед Азиз. Инстаграми ман Аҳмед Азиз. Дар ҳамунҷа иншааллоҳ метавонем бо ҳам якдигар суҳбат бикунем иншааллоҳ. WhatsApp-и ман
542 542 WhatsApp مرا بنویس. 542 641 552 542 گفتم بخشش 0 552 641 1404 552 اینجا بنویسیمش خوبتر می شود. جاشید در اینجا در اینجا می نویسم. با فکرم که نویستی گرفتش، نتونستم در اینجا نویستنش وقت بیکار نگذارنیم. چخلی که گفتیم 552 641 1404 این واتساپ من است. میتونی که در اونجا در کدام مسئله که میخواهی پرسیده بکنی، انشاءالله یاردم میکنیم چند قدری که تونستیم. الله مهربان نگهتون داره. خب برادران عزیز، ما درس دوام بدیم. خب این موضوعی که ما گفتیم خیلی برای ما مهم است. همین موضوعی بود که ما و شما از مقصد آمدیم در ایرپورت چخل بکنیم، کجا بریم، با کی صحبت بکنیم، با کی چخل صحبت کردن در کار است. اینا رو همش خواستیم برای شما بفهمونیم با خاطر الله جل شانه. انشاءالله ما تونستیم اینا رو به خدمت شما برسونیم. برادران عزیز و هموطنان گرامی قدر، کوشش بکنیم که این زبان ترکی رو بآموزیم، چون که امروزها زیاد رفت و آمد به ترکیه زیاد است و به همین خاطر زبان ترکی رو آموختن ما و شما برای ما و شما ضرور است. چون که در تاجیکستان هم که باشیم، ترکا در تاجیکستان هم چیزهای یعنی فابریکه های استرویکه ها و دیگر مقصد کارباری رستوران های ترکی و چیز در ترکیه زیاد، نه در تاجیکستان زیاد پیدا شده است. مقصد اگر ما و شما زبان ترکی را بیاموزیم، هم در اینجا، هم در ترکیه، هم در تاجیکستان، هم در روسیه، در هر جایی که باشد، ما میتونیم با آرامی، با آزادی، با خوبی با همراه ترکا صحبت کرده و با همراه آنها همکاری بکنیم. برادران عزیز، خداوند مهربان ما و شما را نگه دارد. در امان الله پاک باشین. خب موضوع را زیاد دوام نمیکنیم. 18 منوت شد. این انشاءالله کوشش میکنیم که در با قدر امکان در خدمت هموطنان عزیزمون باشیم. خداوند مهربان نگهتون داره. انشاءالله ما در خدمت هستیم. در اینجا چند بار تکرار کردم، واتساپ نمره واتساپ گفتم. کسی که این ویدیو را تماشا کرد، مقصد یگان سوال و جوابی که میخواهد در این نمره واتساپ است، تلگرام است، میتوند که با همراه ما مقصد در علاقه بروید. چیز در ترکیه باشد، چیز در تاجیکستان باشد، چیز از طرف روسیه باشد، در هر کجایی که باشد، یگان سوالی که در فکرش آمد در باره ترکیه، میتوند که در همین واتساپ، در تلگرام، اینستاگرام من احمد عزیز، در اونجا میتونه یعنی با ما یاردم بکنه. یاردم کردن شما، پادپیساtsiya کردن شما است، دستگیری کردن کانال ما است. خیلی خوشحال میشیم. برادران و خواهران عزیز و هموطنان گرامی قدر، خداوند مهربان در حفظ امان خودش نگهتون داره. خدا حافظی ما و شما. در امان الله باشین.